تمن اس مین اخ وجہ تم کری ربن حالات تہندو گناہو کی وجہ تہندو نافرمانی تو سرکشی ہند سب کری تم ربن حالات وین اگر ژے فکری توری اپناو تیل دین رب چھ دپان تیل فاتقوا اللہ یا اولی الالباب تو اگر وین فکری توری کھوس رب کائناتس اے اہل دانشو رب فرمان تیل چھ وین تھی کم اہل دانش اہل عقل اگر وین تھی فکر توروی اور پتہ بچو پن پان ربس کھوچ گو اہل عقل کم چھ وین اہل عقل چھ تم لوگ یمو دینس کر چھٹی دنیا روٹ نا اہل عقل گئی تمے یمو دین اپنو ہاں دنیا تہ تروک نہ کیا دنیا مز تہ کورک بیلنس اصل لیکن دینس کرک نہ چھٹی تمن چھ رب دپان یم گئی اولی الالباب یم گئی عقل تھاون وول گو مسلمانو یت کس چھ ونان عقل مند یت چھ ونان عقل مند کس یمس جلسازی تک کریں یمس چالاکی تک کریں یمس دھوکہ تک بیس مسلمان بھائیس انسانس دین یا یمس اپز توک ون یمس اپزو قسمو سی توک پنس بزنسس کیا بخشن جلا ترقی بخشن تمس دپان یہ گو اہل عقل تو رب دپان تمس یہ پاگل ثہ دپان تمس یہ گو اہل عقل یہ چالاک فتین ریشنل رب دپان تو یم ہاو بیوقوف انسان رب دپان امن گو دنیا تہ خسار آخرتس تہ لوگ نمن کہین پلہ آخرت تہ پتہ تباہ تو برباد اللہ رب العزت بچائیں امی آیا ونہا مسلمانو مسلمان یس ونہان تی ونزہا کیا مسلمانو کورمت نظر تل تی انزہا اللہ اکبر جلسازی تو دگا بازی کرت حاصل چھ کیا رزق سوزی حق دلس نقشے توکل کھنزہا اس کریں گو مسلمان جلسازی من نیران ات زیادہ ٹائم نیران کی ات اپزی زیادہ ٹائم نیران دھوکہ بازی زیادہ ٹائم نیران کی